سلام أبززلكم وسلام انتعنا منيلكم زخبركم من استفتكم من تخطاتلتنا أبناء لهم تحستونا دما سب حلنا زر استحات أرزان تحسنا لكم قريبنا لنا سناي مكتتال سب كبت سحيلة ناب هاقراوي موكس هوسبيتال أوروتا مسكركيو مس حدا عب فتصامي فيت نفيت ترخيبه وشت أو عقبت زفتر سناي نجار اتقلت بلك عقوات ذكرون تزيكونكو قدم حموش ورحيو مستنز فتصامي زتححسب دحر نويح بوزبي عبسرح كله ترخيبنا نسو تاكسي حيزو كسرح أنا دما عبتا نسو زمرحة تاكسي تسافيره نابوراي كخيد قفتا الرخيبنا ولا كوان نسو انتزيال عليني أنا جن نتزي حقوس تكبار وزرسو عين بركون زير الساعة تكبار كفت أمثلة استعذب قوا كاب علتات حدا معالتيو سبك بات احنا بوسبيتال أوروتا مسكدكو حانت من إساي زولدتو هتسان سلستا قودعا بيش انك كتعلبت أب عين من إساي روبيل عين ألم أتوت زاوت اتماريا من إساي بعال بيتا أب عسب سلز نبرة زتقوده هتسانا زوس دلا بعال مكينا أب مقوماتن كالي أدما ER0598 ستارغا أتاكس زحزم من إساي روبيل عين ألم نتي أبقت إتا من إساي استعزبو جنكت أقالبو بمهاب قريبو كزرار بازو السنة سلام زحفتي سقيلة خعزبك تاني حمو استجأناك يختمس لزلخي انت خحقزكي تحتنا حويسو توكسا كستاين ديو تملسوت أفيقوا حساباتا كيهابت سقبلت أوكي دهان ترجع أمه فلما كهدا فتنا زعجز انتو لخ حجزكي بينخي اخت زارب زلخي كنتاتا قلت ألا كستاين ديو هتس أنتو قودي إني بغلتا يعينتا نبعات أرر ندابلت روبيل بوغنو صوفت بموتا نبعاتا بعلو حبس ألا أجوخي نحنا ونحوات كينا حجين تاق حجزكي مسأ تدناقت نجزا مبتح مكينا سيئنا حوي دما جيش إزالو مسوحج نبعتا تأقما أكافلتو نحنا صحوات كندينا تاكسلاتني جزا بصحكي تنحنما نافت تاكسي تعشيقاتو لزنا برات بوتا بمخاد بزي زخونة زربا أب كرمتها تسقمت من إساي بمقام حيزوا نعد سوقدو تبقسا إزي سناي تكبار أنا أبتو بوتا خلقو سلزقات أمه بأكالي تعزيبيو كلاتنا أبتو بوتا زنبرنا بتحتي نناتنا مسغانا خنه وحزن كلنا حد عببو دمت كباب بيلوم زبول حنجر اللوو اندابولو مرقوو حد مسارحت دما قدم حجون نحنت تسقمت حراس أبتحوا نيرو بمبال سناي تكبار فلمايو كم زي كونه مسكرلو زحلف سمون بوزبي أبتا تاكسي مستسألكي دما بأكال مس روبيل تراخيبنا بزعبا نايت علت سناي تكبارو بمعلال استلالخوو إزي سناي تكبار كنت أبارق تصبو مخانو بمحبار كتحفو خمس دل مس حبر كوي دما منك ألي سناي تكبارو كحبران زو السنة خجر مكا أبسمرا مايج أوتي غزاوتي أب غزاوتنا دما حدا أبنتاو نجرالو نسو دما بعبيت صوبات زغمي كابناتي تصحف ناتوم كتصحفي دما دليتي سلازي رازانا يبو حزي نغرو بلني كمي مالت زيادة كبرها ليدا لخو أبتغبابينا عبيت سبات هلو زيادة كوا نبويك أشيت أجاز فلت اتسناي تكبار بلكي أم زمورخا أنا دما نسناي من قد يسعبيا بمبال سراحتهم عبيت سبات حدا بحدا تقويني بوغناي نزك سعبا لو زبلو كبر بحلي كابو حالتو كرخبو بمبالي نابتو بوتا مس روبيل زنقلكو يذكرني جنا بهت أنا ينكلخو أبجزاوتنا أبا شاول كلتا غربابتي بهت أنا تدك أندز تبجسه نايديق زبالة بأسن كرحنتنا مريحن دارجا محلتاوي بمايك أنا كبأسان كغرافت أنين زو على نبرا بأسن بتعرفن متهرا من استسنع بمنبارو دارجا كلنا دك جزاوتي هت أنات نتبأسي لك أخم دراما نعزب ونبرنا
እንተኾነ ግን ሓንቲ ለባም ካልእ ጎረቤት ሰበይቲ ብዛዕባ ኩነታተን ንሓለቓ ቤተ ክርስቲያን ናይቲ ከባቢ ምስ ነገረቶ ዝኾነ ቅርሕንትን ቂምታን ዝሓዘ ሰብ ኣብ ቤት ጸሎት ክኣቱ ኣይክእልኒ እዩ ብምባል ንኹሉ ገዛውቲ ኣኪቡ ዓሪቕወን። ድሕሪዚ ኩሉ ሰብ ዝረኣዮ ዘይንቡር ተግባር ነዞም ኣቦ ክነግር ብምጅማሩ ቂምታን ቅርሕንትን ካብቲ ከባቢ እንዳጠፍአ ብምትሕግጋዝን ምትሕልላይን ተተኪኡ እዚ ክሳብ ሕጂ ዝዝክሮ። ኣብቲ ሮቤል ሒዙ ንዝኸደ ማይ ጮሆት እውን ነዛ ኣብ ላዕሊ ዝጠቐስክዋ ፍጻሜ ዘዘኻኽር ኩነታት እዩ ጸኒሑኒ። ዓበይቲ ሰባት ክረክብ ኢለ ምስ ከድኩ ክብረት ሃበለይ ዝወደይ ብምባል እዮም ወዲ 9 ዓመት ኣቦይ በላይ ዕላሎም ጀመሩለይ። ሎሚ ምዕባለ ዘምጽኦ ፍትሕ በዚሑ፣ ዘይናትካ ምድላይ በዚሑ፣ ሕስድና ወረን በዚሑ፣ ኮታ ሕማቕ ነገር ንዕዘባሉና። እዚ ባህልና ኣይኮነን። ባህልና ሓሶት ኣይፈቱን እዩ፣ ሓሶት ኣይፍቅድን እዩ። ብሓፈሻ ኩሉ ጽቡቕ ተግባር እዩ ዘፍቅድ። እዚ ባህሊ ንኽሰዓብ ኢና ድማ ሓደ ተበግሶ ወሲድና። ባርኔጣኦም እንዳስተኻኸሉ መንቀሊ ናይቲ ሰናይ ተግባር ከብርሁለይ ጀመሩ። ኣብዛ ጎደና ክልተ ሰብ ሓዳር ኣለዉ። ክገርመካ ኣዝዩ ፍቕሪ ዘለዎም። ንኣስታት 32 ዓመታት ብፍቕርን ስኒትን እንዳነበሩ 5 ቆልዑ ወሊዶም 3 ደቆም ወፃኢ ሃገር እዮም ዝቕመጡ። እቲ ሓደ ኣብ ምክልኻል ሃገር ኣገልግሎት እዩ። ሓንቲ ጓሎም ድማ ተምሃሪት ኣላ። ናይ ብሓቂ ሰብ ዘዛርብ ብሉፅ ሓዳር እዩ ነይርዎም። ሰይጣን ኣይስማዕ ግና ቅድሚ 3 ዓመታት ክበኣሱን ክጨቓጭቑን ጀሚሮም እዮም። ወደይ ዝሰደደልካ ገንዘብ ትበልዖ ኣለኻ ገለ እንዳተባሃሉ ነዛ ፍቕሮም ንፋስ እትዮሙላ። ባእሶም ንደገ ወፂኡ ዳርጋ ኩሉ ሰብ ፈሊጥዎ። ኣብ መወዳእታ ድማ ክፋትሑ ወሲኖም። እዚ ፍጻሜ ድማ ንዓና ከም ንብገስ ገይሩና። ስኒ ዘይብለን ግርፃኖም ጋሊሆም ፍሽኽ በሉኒ። እሞ ሰሊጡኩም ዶ? ተበግሶኦም ናበይ ከም ዘምርሐ ክሕብሩኒ ደለኹ። እወ ብቕንዕና እንተ ደኣ ተበጊስካ ኩሉ ይስዕበካ። ንሕና ድማ ብቕንዕና ሳላ ዝተበገስና ንኽልቲኦም ሚዒድናን ገኒሕናን ዓሪቕናዮም። ክገርመካ ኣብ ሓዳር ሰብ እንተእቲኻ ጸገም እዩ። ንኽልቲኦም ከነቀራርቦም ምስ ጀመርና ኣብ መንጎ ዝኣትዉ ሰባት ጸኒሖም ከምዚ እንዲ ዝገብር ከምዚ እንድያ ትገብር እንዳበሉ ኣባይሶሞም እዮም። ነዚ ኢልና ምስ ዓረቕናዮም ናብ ናይ ቀደም ፍቕሮም ተመሊሶም ምስ ሓዳሮምን ደቆምን ብፍቕሪ ክነብሩ ምስ ረኣናዮም ድማ ዘይንቕጽሎ ተባሂልና ከም ዓበይቲ ናይ ዝኸባቢ መጠን ድማ ንጽቡቕ ተበጊስና። يعميقو ما استنفسو فتار حقيزنا دما نستباسو كنتعارقن كنفاقرن جميرنا أب حراروم نستباسو دما بعلنا كم شماغل لخوينا نهدو من تقومم نفتحون دارقاب زحج اوان نابيت فردي وي نابوليز غيد سبيلن سنبت ناتعاكبنا من نستباسلو من مسمن استحرارقلو من زيناتو قبيتو وي دليلنا نزقناح نقنح نزمعد ما نمعد كاب كله زيناتو نزدل نوقز كمزنا قبرنا دارقا كله ست قبيلنا عينا نقوله دما بزيا فالالاي مالتي زربهم ازيو مسات اندخونه نتسقمات محقاس دما كساب شعو خي تزاربت انحا حيزون زمت روبيل زرسعو خمزلوهم حبيرو ازغاخروم ويلي رئيسهم بمنغنا دقوفهم قلتو እቶም ዘለዎም ብወለንትኖም ንጽጉማት ክሕግዙ ከም ዘለዎም ንሕብሮም ኢና። እዚ ናብ ጽድቂ ዘእቱ መንገዲ እዩ። ንኣብነት ኣብ ሓዘን ይኹን ኣብ መርዓ ከም ዝደጋጎፉ ኢና ንገብር። ዝተሸገራ ስድራ ቤታት ድማ ዘለዎም ከም ዝሕግዙ ንገብሮም። ንሕና እውን ነመስግኖምን ነተባብዖምን ኢና። ንኣብነት ሓንቲ ጽግምቲ ዝሓለፈ እዋን ተገላጊላ በዓል ቤታ ድማ ናይ ጥዕና ጸገም ኣለዎ። ናይ ጠስሚ ይኹን ናይ ፊኖ ብዓቕምና ሓገዝ ጌርናላ። ብሓፈሻ ምን ኣሎ ጽጉም من الله رخوب اندابلنا يناخن حقز نفتن مليسلكم دو بزعينتو أمامتها تأميتنا ربحكم ك سكفت حويسة ملسوم كسمع تهانت أخو عبسناي نجر كيني ربحا حلنا خمزة عقبي فلتكو انتخونكو بلسانهم جن كسهم عدلخو زتباسو تفغيرهم أبغزوهم بون كستيخاخو لو كابزعب بمورالاو كفليت يلن سب حدار أبغزوهم مسدقهم ماميغهم كامر عايز عبد تسقاون يلن سب حلنا يزنبرو نحنا كل جزء ناي حلنا سراح من سراحنا حقوساتنا نخون إذا حقوس زيو مخسبنا زودي
ፍሽኽታ ጸምቢሮም ዕግበቶም ገለጹልና። ኣብዚ ናይ ቤት ፍርዲ ኾለል በዚሑ ዘሎ እዋን ኣብ ኩሉ ከባቢኡ ከም ዝናትና ተበግሶ እንተዝውሰድ ንኹሉ ምጥዓሞ ቁሩብ እሞ ሕስብ ነብል ሰባት ተባይሶም እናረኣና ስቕ ኢልና ንኸይድ እንተዳ ኮይና ሰባት ዶ ንቑፀር ሰብ ሓዳር ነተፋትሑን እንዳተዋናጀሉን እንተስቀጥናኸ ናይ ሰብ ፍጥረት ኣለና ዶ ንብል ጎረቤትና ብጥሙዩ ዊስክ እንተሰተና ብሉፅ መግቡን እንተበላዕና ናይ ብሓቂ ንነብሰ ስጋ ዶ ይገብረልና ሰብ እንዳጠመተካ ይትብላዕ እኳ ዝበሃል ተደራረብቲ ሕቶታት ኣውሓዙልና። እወ ሓቅኹም ኣቦ ጽቡቕ ኣይኮነን ሓፂር መልሲ መለስኩሎም። እወዞም ደቀይ ጽቡቕ ኣይኮነን ስለዚ ንስኹም እውን ሰዓብዎ ንኣብነት ሎሚ ሰብ ዘይናቱ ክደሊ ይርአ እዩ እዚ ንቃወሞ ኢና ካልኣይ ዝረሳዕኹልኩም ኣብ ሰብ ክራይ ገዛ ዝርአ ዘሎ ሓነፍነፍ እውን ዓገብ ንብሎ ኢና ብሓፂሩ ሰብ ንሕልና ክሰርሕ ኣለዎ እዚ ንሕና ወሲድናዮ ዘለና ተበግሶ ልዋም ለይቲ ዘደቅሰና ዘሎ ሎሚ ብከባቢና ፍቕሪ ይሽትት ዘሎ እዚ ኣብ ካልእ ከባቢ ክሰዓብ ኣለዎ ዓበይቲ ኢና ናይ መንስያት ኣብነት እውን ንኸውን እንታይ ገዲሽኒ ግን መወዳእቱ ናብ ነፍስኻ ትግልበጥ እሞ ዓበይትስ ኣብነት ዳ ይኹኑ ብምባል ኣብ መወዳእታ ተላብዮምና። እዚ ናይዞም ዓበይቲ ሰባት ተበግሶ ሎሚ እንዳሃሰሰ ይኸይድ ኣሎ ግና ሰብ ብሰብ እዩ ዝርዳእ ብሰናይ ነገር ክጽዋዕ ዘይደሊ ሰብ ድማ የለን። ስለዚ እቲ ዘይክፈሎ ናይ ሕልና ስራሕ ንጽቡቕ ኩልና ክሳብ ዝኾነን ዘለዓለማዊ ሩፍታት ዝልግሰልናን ብምዃኑ ክሳዕብ ይግብኦ። ድሕሪ ዝዕላል ምስ ሮቤል ክፈላለን ከለኹ ሓንቲ ቃል ናይቲ መንእሰይ ኣብ እሙረይ እንዳመፀት ትደጋግም ነይራ። ራዛ ናይ ኣቦ ሓዛ እትብል ቃል ናይ ብሓቂ ዓብ ሰብ እዩ መሪሕ ዝኾነካ ድማ በልኩ። ሮቤል ሰናይ ተግባር ካብ ከባቢ እዩ ዝጅምር ብምባል ልክዕነቱ ኣረጋጊፀ። ነገሩ ራዛ ናይ ኣቦ ሓዛ ስለ ዝኾነ ተፈጸመ።